Bismillahirrahmanirrahim. Anha avana yani evcuvanu ve bim merve pera be semte şehr ravan geçten. Biz Ali şehr ve reve çun ve ben nezdiki goristani rasiden. O giştin nezdiki kabristane ki goristane ki. Ve ben nezdiki bin nezdiki goristani yani goristan ki mekbere ki rasiden giştin. Ki hemvare ki her yani devamlı dü neferi diyüzede de insani kuvveti ki yani cinnal o an hıstı be der enca der anca ve deri merdumra eziyet mi kerdend. İnsana eziyet kirin ta'dir dana o. Yani öyle bak kabristani ne? Evet, ve goristani, ve kabristani. Daha merhene evvel insana eziyet etkin. Eziyet kin. Der kerem kemali nabaveri nabaveri de nihayeta nabaveri da merde siyariş ev merve riyevi raş andun neferra mülahaza nemud. Van her du nefera mülahaza kir. Yani ev savhal van yert. Van ev kniyert ka çitkin yani. Ki besane ademihaye salim el akıl. Ve ki ademhaye ve ki insane ku salim el akıl. Ku akle van salime cidaye der hale hariş şuden ez an goristan hesten. Der hale derketina jüyan jüye goristaniye. Yani medveki evana mirimun hesabune. Eda edin kamri bu ne sağ bu ne edin kulve dere ne şulve dere bu havai. Usad mı yani? Evet. Usad edin şid beca ev ya edin bir sarahati tişteki usana ne beca ama edin kavsaya ne usaya ne zanım. Sırf avkasad be ki luan ne yert mülahaza ki luan ne yert fakat vana ve ki inki insani salim el akıl bu. O da hali derketina jüve goristani bu. Nigayşan nazaravan besane divanegan ne mimanet ve ki dina ne bu yani benzeri ey dina ne bu nigahişan nazaravan besane divanegan yani ve ki dina ne mimanet benzer ne bu yani manden yani maneden yani mana misle yani şüb ne şübhi manen değil mene ben ne şübhi yani nazara dina mene belki besane ferzanegan gerdide budent. Belki ve ki insani akıllı, insani zana ve ki van bu yani. Ve berai cevan derbarai anha suhan göft. O ev merde siyariş hakkı berai cevan jbu khat jbu bi khortira derbarai anha da hakkı van da suhan göft haberdan go. Haberdan kir. Bedûni inki sual bipirsed. Bekû mesela cevan sual jî bipirse, ama wî ji ber xwe rabû heqî wî da wan her du merva da xeberdan kir. Cevan xort guft go labid in hem karê an ustad est go. Lazim e ku ev ya jî karê wî ustazî be. Ev jî îşî wî ye yani wî tiştî wî çêkiriye. Yani van merva wî da evra. Yani vi evan marvaji işi vine vi yani vi van vedera vaki görevlendirmiş kiriye o van vi havay kiriye van aniye ve şekli hane. Pes nişanaha dürüst amel mi kerden. İşte ya yani van alameta bi dürüsti yani bi rasti amel kirin anaha bayad hemin mesirra mi raftend. Evana demek ki nişan evan nişan evan her du marvan evan nişan nişanı kul bervan hatna danin be dürüstî amel kirne o anha bayad evana lazım e ku hemin mesirra ve reyahanira mi raftan ku teda çune yani ona demek ki reyahane taqib kirne o ana kabine edin jübe gorusane rabune çiye herhalde tişkiv sadbece ve ki bana jidve reyda çune o ana ji tarafî wî ustadî ve bana ji goristanê hatine rakirin. Aniha bi mekanê resîden ki iddeyî ziyadî eflîç
ev xortu u ev merve pera ve siyah riş anha vana bi mekani rasiden giştin ciki mekaneki bi mekani bi ciki rasiden giştin ki iddeyi ziyadi jumareki pır yani iddeki zede eflij insani felcli nabina ve kor ve ma'lul ve nekhaş der anca dvici cem'i buden top bubun. Ama tamam evan az üstadi suhan mi güften. Herkes juan yani tabi evan ju üstad haberdan kirin yani bahsa yitkir. Ki der mukabile çeşme hemegan gotin ör. Avad gotin suhan beyana suhaneye. Ki bu beyanı ve beyanı sıkhane. Dikotun ki, mukabele çeşme hemegan, karşı çave herkesi, kurira, koreki bina kerdes, vi bina kiriye, yani çave vi usa kiriye, çave vi ditiye. Hak, ba abi dahan mehlut kerde, hani ki haliye, tüka deve khu, ba abi deve khu, tüka deve khu mehlut kiriye, lehem khisiye, o gili sahte, o çamur evsa çekiriye, ve ber çeşme an nabina ol ser çavi vi kori vi hafızı malide usta tedaye ve ora ki nabina mader zad bude ev ki yani korej diya khuda kor bu şifa dadest şifa daye mani cevanu merdi siyaviş cevanu ev merve riye viraş از آنها پرسیدند جوان انسانا اون انسانی که لوی توپ رو بونه به مفلوج و نابینا و معلول و فلان بیوان پرسین استاد کجاست؟ وقتن استاد کیه؟ آنها جواب دادن آنها جواب دادن جواب دان ما هم و ام جی هر وسا به دنبال او هستیم و ام جی هم یعنی جی ما هم یعنی ام جی به دنبال او هستیم ام جی قیبینه یعنی ام جی لوید گرن ام قیبینه ketine payvi yani Louis gel. Heme ba hem tamami daha diğer her bera iftaden ketime ve ta ora biyaben şbu ku şbu ejri kuvi bebin ta dedi hada aliyetinde ifade kedi. Ya ji intihar gayet yani hata kuvi bebin. Pırsan pırsan der şehr mehalli rasiden. Usad pırs kirinu usad pırsiyanu hata bajer da در شهر باجر در به محل رسیدن گیشتن جی که قرار بود موسا آت بود قرار گرتن آنجا ویدره که قرار بود آنجا ویدره دیگران را از تعالیم ناب حقیقت شناسی خود بهرمند نماید که گیشتن جی کی وسا کو قرار بو کو ویدره دیگران را این کی انسان دنه استعالیم ناب حقیقت شناسی خود ج تعلیم وسا یعنی منور و حقیقت شناسی خود حقیقت شناسی خود یعنی او تعلیم وی ناب او تعلیم وی حقیقت شناس یعنی حقیقت دن ناس کرد اجوان تعلیم خود بهرمن نماید کو وان انسان دیگر یعنی فای نصیب که فای پارک که یعنی وان جی وان هینه وان تعلیم خود که بهرمن یعنی خواهی نصیب خواهی پار ماید یعنی اظهار که یعنی وان مگر اینه خواهی پار کی جوان تعلیم خود مردم کوچه و بازار انسان سقاق و بازاره با بازار یعنی با تعجب عده معلول را می دیدن انسان کوچه و بازاره وصاب دیگر تعجبه عدکی انسان انجماره که اینکه انسان معلول را می دیدن دیتن که یک جوان و یک مرد سیاریش که مروه کی جوان بکوی او خورته و یک مرد سیاریش و یک مروه کی کریه و سارش پیشا پیش آنها پیشی آوان عده معلول یعنی پیشی آوان انسان نخوش می پیمودن اوسا دمشن راه می پیمودن ری دمشن یعنی دره دادشن همه آنها آوانا تبا به محل رسیدن ایشتن جی که بسیار شلوغ بود و
پر قربالو بو مقیرین قربالو بو و همه اتب دور خانه جمع شده بودن دور مالکی طوب بودن جمع بود از شدت ازدحام جمعیت شدت ازدحام و توبلونو و انسانا کسی قادر برایابی به داخل خانه نبود یعنی شدت ازدحام و جمعیت کسی که قادر برایابی که این قدرت هایی کچه ببه برای دیتنا به داخل خانه به انطر خانه نبود یعنی کسی که برای قربان رو بوسا ازدحام بود و کس دکار بود شکره خوب بدیتا و کچی هم که تا اندره و ماله من از یک سوی خیابان آلی که یعنی جعده با شش نفر شش انسان افلی جیرا یکی فجلی بر روی توشکی شش هم انسان یکی فجلی لسر روی دوشکی که حمل می کردن وسا هل گرتون هل گرتون و آن را کشان و اوی مروی یعنی اوی دوشک اوی مروی که سر دوشکی اویا وسا واد دکشاندن به پشت بام خانه هدایت کردن وسا اوی وسا و کاشتر حتی قرآن پشت سر خانی هدایت کردن وی برن وی داره یعنی برن پشت سر خانی و از آنجا جوی داره ایجا او را به صحن خانه وی آنی صحنه وی خانیه یعنی میبرن دیار خانی جوی داری نجی جا وی آنی صحنه خانیه مقابل استاد قاشی استاد دا به پایین گذاشتند وی دانین عرده پایین یعنی خواره دانین خواره بعد از چند دقیقه پشتی چند دقیقه صدای هلهله و شادی صدای دنگ هلهله و کیفخشیه از داخل خانه جوندره و خانی به گوش رسید به گوش بگو رسید گیشت یعنی گیشت گوه انسانا مردی که او مروه که او مروه که تا چند لحظه پیش و حتی چند لحظه پیشیه یعنی چند لحظه بره فرج بود حال آنا آرام راه می رفت آنا رحت بره بچه و جمعیتی پشت سر او و مثلا توپلولوخ که یعنی غروبه که انسان پشت سر او پشت وی پایگوبی میکردن مثلا کیف کنو در رقصی پایگوبی یعنی رقص میکردن رقص و عده دیگر جماره که دنشی حراسان مثلا ترس بخوف به خانه نزدیک میشدن نزدیک و مالی و قصد داشتن یعنی اصلا ها به حراسان یعنی طبیعی به جنچه حراس به معنی خوف و ترسه یعنی اصلا ها به اوک به تدبیر و به خوف به خانه نزدیک می شدن نزدیک خانه بود وی مالی بود و قصد داشتن و قصد کردن تا به داخل خانه هجوم ببرن اندره خانی با هنجوم بکن یعنی اوان عده دیگر قصد اوان او بک هنجومی اندره مالی بکن آنها پشت سر مردی اوانا لپای مروه کی بون که ریشی بلند ریکی اوها دریش و سیاه و رش با موهای فرو بلند داشت و دیگر اینکی پوریویه که اوسا اوها به بجر و دریش بون خواهی اینکه میه که مصابه ها دریج بون به برژیر بون که از زیر کلاهش کش بینه کلاهی وی به موازات گوشهایش حتی سویه گوی وی آویزان بود مصابه برژیر دلقاندی بونه وان میه وی میه سری اوانا پشت سر مردی که ببان صفتا بود حرکت میکردن حرکت دکرن اوان عده اینکه انسان دنه اشتب بقای وی مروه هانه حرکت دکرن یعنی آنها لپای وی بون یعنی پشت سر مردی که بوان صفتا بو حرکت میکردن یعنی جمله اصلی هره اینجا که ریشی بلند و سیاه با موهای وانا بیا وصفی وی جمله مطوری ده بله اوی ری بری وان قماندانی وانه
آن مرد اوی مرویانه چوب دستی بلندی یوسا دار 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 دست چوب دستی یعنی دار دستی بو پالی بپا بشه ای یعنی دار کمر دستی خود گره بلندی ده چوب دستی بلندی یعنی دار کیوسا وها دریش به دست گرفته به دست خود گرفته بو و تعدادی انگشتر و هنه که چند حب یعنی اوسا گستیل با نگین های درشت دیگر اینکی وان قاشه و ها مزن بردست کرده کربو دست خو یعنی کربو پیچی خو و گردبندی اوسا گردن لگه کی دوازده سنگ دوازده حب کبر بر روی آن قرار داشت لسروی گردبندی یعنی لسروی گردن لگه قرار گرفته بون به گردن آویخته بود به قرکا خواه بردا بود یعنی آویخت به قرکا خواه به قرکا خواه بردا بود به یک باره به یک جارکی همه چیز هر تشت به هم ریخت یعنی هر تشت تبل هوی هم بود وانا که حجومی هندر کرن یا و عده زیادی و پر عده کی زیده پا به فرار گذاشتن یعنی به یعنی نگه فعلانی برابه با یعنی رویان یعنی بالی هنده دا بالی هنده دا رویان نه نه بدر بابا بدر بابا دارد بلید بالی هنده رو ناشن بدر بابا دارد جوان و آن مرد سیاریش نیز جوان و وی مروی ریرش نیز اوان جی به تبعیت به تبعیت اوانا اوانه کرویان پا به فرار گذاشتند اوان جی نگه خود به روی و آویتنو و رویان وقتی در گوشه استادن وقتی که گوشه کی یوساو ها سکنین مردی میان سال مروی کی یوسا ارتایش نفس زنان یوسا هلکه هلکه و یعنی نفس خود یوسا برد دولیت خست به مرد چوب دستی بوی مروی که دار دستی ویدا بود به دست به مرد چوب دستی مروی که او دار به دست به دستی ویدا بود یعنی وید چوب دستی به دستی ویدا بود لعنت می فرستاد لعنت جرا شیان لعنت لیکر یعنی و می گفت بو که اجازه نداد و بی مروی چوب دست دستی ویدا که اجازه نداد تا از استاد تشکر کنم کش بو که حتی که از استاد را تشکر کنم یعنی دیگه که بیه اویه کوریی و دریجه و دار که دستی ویده فلان بکا اوش لبر داره استاده اویه نا اویه اوکن یعنی اوانا ناوی چیه قولی گو پولیس درگوان اینه درگوان نا نا درگوان نا اوانا پولیس پولیس پادشاه اوانی وی وقتین وی وقتینه تمام پادشا طبی بیا که اگر قصه حضرت عیسی به کل تخمین اون اوه یعنی دنما حضرت عیسی به چای روما امپراتور لغی بود روما امپراتور لغی جی پوت پرست بود یعنی یعنی جل قاشی وحیه بود قاشی حضرت عیسی بود به دسیسه یهودی و شکایت وان و خلان و بیوان حضرت عیسی گرتن یعنی یعنی اوی مروی هانه یعنی وکی که بیجا وی ام بیجن قومسیر ایوانه ایدن چی ایوانه مزنی ایوان یعنی نیشت که اج استاد را تشکر بکم چما یعنی لعنت لی دوارا زیرا او دختر مرا چمکی اوی استادی دبی قیزامن کی مرده بود که مری بود از مرک جمرن بر خیزانی روی راکر راکر زن مسن دیگری پیره که کی یاشتی دنه آنجا بود او جلوه بود که خود را که خود بیوزنی معرفی کرد که دوگو از یعنی جنبیمه یعنی بیوه خود تعریف کرد و از جنکی جنبیمه بیوزنی یعنی جنه جنبی و گفت که استاد به من چشمه نشان داده که استاد به من چشمه یعنی کانی که نشان داده نشان داده و از زمانی که از آب آن نوشیدم و جوی زمانی که ج آب و کانی من بخوریه هرگز هیچ یعنی تجاره تشنه نگردیدم استی نبومه استاد
استاد از حقائق زندگیم چه حقائق جیانمن مطالبی به من گفته اینکی مطلوبه جمرا گوتیه که از تعجب ج تعجب آوان شاخ در آوردن قلو چه من هات نه فریز عجل ماما قلو چه ما هات نه بوشاتیه بجد بجد نرسان فلان کسی آنه فلان کسی آنه پری پری کیفا و یاتیه اندک ما یا قلو چی بند جانت به تتش کیو ساگو کرو قلو چه مرتین هیچ چیه امام ایرانی وان دولا وی یعنی وی کلمه قلان میشتکن یعنی مقام تعجبه دا وی اتیسی مرکرن یعنی که از تعجب شاخ در آوردم یعنی قلوچ من آتن یعنی قلوچ ها درخست او مرا کی زن منفور اوی جمرا مرا که از پیرکی منفور بوم یعنی خلقی جمن نفرت کرد و منزوی اوش خورد بوشه کی دا منزوی بوم یعنی منزوی در جامعه بودم او از منزوی در توپلم دا بوم از خود نران اوی مرا یعنی او مرا از خود نران اصلا از جمله اصلی اوی اوی ما جخو یعنی نراند یعنی ناجود یعنی بری من ندا نگوش با من هرن و سنگو یعنی من قبول کر یعنی به خاطر اینکی کسی مرا نبیند جبو خاطر ویا جبو خاطر اینکی یعنی بخاطر جبو اجل ویا کسی مرا نبیند که کس کی من نبینه و از ترس مردمی که مدامن پشت سر من بدگویی میکردن و از ترسی اوش ترسا مردمی یعنی اش ترسا اینکی انسانی که مدامن به دواملی پشت سر من یعنی پشت مداد پای مداد بدگویی میکردن که یعنی خبردانی نباشت کن زهرها یعنی دو وقت نیو رودا در هوای بسیار گرم در هوا که پر گرمه که کسی در کوچه و بازار نبود که کس کی در کوچه و بازار دا نبود کس کی کوچه و بازار دا تنه یه به چشمه می رفتم نبود یا خود جی نبود جی بازار نبود یا جی نبود یعنی کس کی بازار کوچه و بازار تنه یا خود کس لوی تنه بود به چشمه می رفتم از دشوم کانیه و آب کشیدم و من آوه دکشان بی وزن اوی پیرکا جنبی دست با آسیمان بر دست خب با آسیمان بر یعنی دست بلند کرد و با زبانی کی جوان و مرد سیاریش و زمانی کی او جوان و مرد ریرش سر در نمی آورد که یعنی جه فهم ند کرن سخن می گفت یعنی خبردان گو یعنی دعا کرش خورا زمانی کی که اوانا جه فهم ند کرن او به جوان و مرد سیاه ریش گفت اوی جن که جوی جوان و جوی مرد ریرش را گو اگر میخواهید اگر که اون دخوازن در روز هفتم وارد شوید که اون هر روز هفتا یعنی وارد روز هفتا شوید ببن او را بجویید اون وی استاد را لوی بگرن او و بطلبید و طلباوی بکن جوید جویدن فارسی طلبیدن جی عربی یعنی هر دو معنی یکن یعنی لوی بگرن او در را بروی شما باز میکند او در را دری یعنی را عدد مفعوله او دری بروی شما جنوری و باز میکند او وکه او دری جنوری و او وکه و به ملاقات شما می آید او ملاقات او وره او وره یعنی بخوزه وره خواهد من خواستم و شد من خواست و بو من خواستم یعنی من خواست و از وی ببید و مثلا ملاقات بکن پیرا من خواست و شد و بوجی یعنی تشتی که من خواست هاته چیز این را گفت او یا گو و آن جارا تر گفت و وی جن تر یعنی وی جن که وی تشتی جوانا را جوان هر دیارا گو و آنجا را اوی محلی وی جیی را ترک گفت ترک کرد زرین دیگر جنکی دنه در کناری وصل کناره که استاده بود سکنی بود و می گفت گو استاد بانگ می زند گو استاد گازید که کشتزاری دارد
مزرعه کیوی هیا یعنی جی کی کمر ته دا زراعت باجو و در آن کشتزار و دوی مزرعه دوی جی کمر و زراعت ته دا داجو یعنی جو گنما محصول بسیار است محصول پره و کارگرانش کم و کارکری یعنی اشی کم هندکن کسی که به عنوان کارگر کسی که بنام اشیتی امراه من بیاید بمرا وره مردم از او متنفر خواهند شد انسان اوی جوی متنفر بن یعنی اوی جوی نفرت بکن چون دنیا از نام من کی استاد شان هستم چون کی دنیا از نام من جناب من کی استاد شان هستم که از استاد وانم متنفرند چون دنیا از نام من جناب من کی استاد شان هستم که از استاد وانم متنفرند به نفرت کن یا چگو امرای من بیاید مردم از او متنفر خواهد کسی که به عنوان کارگر امرای من بیاید مردم از او متنفر خواهند شد چون دنیا از نام من که استادشان هستم متنفرن یعنی متنفر است بگو تا بلکی یعنی ببیا خبر دنیای دا خوشتر نبود یعنی دنیا یعنی دوی درد هم دوش دنیای تمام انسان ها بگرد یعنی یعنی دنیا و انسان دنیای دا جناوی به از استاد وانم متنفرن یعنی نفرت کن نفرت کن جوان با خود فکر می کرد جوانش خود افسا کندی کندنه تفکر کرد با این سخنانی که از استاد شنیده وان خبردانی که استاد سعکر یعنی که وان پیرکار نقل کردن جرا گوتن چرا باید برخی از مردم چرا لازمه که اینکی جی انسانا با شنیدن این سخنان دیگر سعکرنا وان خبردانا از او گریزان باشه جوی در حال روی دابن یعنی جی برا دابن تعالیم او تعالیم وی تشتی که او ارتی وی یعنی سرشار از رستگاری تجه جه خلاصیه محبت عدالت فیدو و حقیقت است تجه جوانه نه نه این قول یعنی چکی نباش نابجه چما چکی نابجه نباش نابجه یعنی تعالیمی وی تجه جه خلاصیه و جه محبته و جه عدالته و جه فیدو و حقیقته این قوم قوم عجیبی هستن اوی قومی هانه قومی که عجیب نه والله هیچ عجیبم او عجب دوامه جوانی دیگر میگفت جوان کی دنه یعنی خورتا کی دنه گو او میگوید او دبیجه ارباب همه چیز را یعنی خدا هر تشتی به استاد یعنی پسرش طبیب یاد گورا نعوذ بالله گورا فکر آوانه به کره خود سپردست سپارتیه یعنی مروه ساخت که مروه باشد که فلان وان هر تشتا تمامی هر تشتی سپارتی کره خون به استاد یعنی استاد که کره ویه سپارتی وی او می گوید او دبیجه باری که من بردوشتان می گذارم او دبیجه باری که باری که من بردوشتان لسر ملی و می گذارم از داتینم بسیار سبک است پر سبکه پس چرا علاق من هستید چما اون علاقلینه اون مون علاقلی بارهای سنگین که بار گران و پر زحمت را و پر بار گران و پر زحمت را حمل کنید ون هل گرن یعنی چما اون علاق مندن به هل گرتنا بار گران و پر زحمت بار کنن علاقات شما راد بنی جات شما بار مثلا گران و پر زحمت اون هل گره زن جوان دیگری جن کی جوان دنه در حالی کی سالانه راه می پیمود کو سحال کی وسا و ها و سا هیدی هیدی شغل سالانه
رایت شو میگفت اویش گو او میگوید او دبیجه من همچون مرد نجات یافته از شکم ماهی از جی وکی هر وکی وی مروه که خلاص بو بو یعنی نجات یافته یعنی خلاصی دیت بو از شکم ماهی جزک معصی کسه روش کسه روش در شکم ماهی گرفتار بو کسه روش جزک معصی دا کرتی بو من هم باید سه روز و سه شب اجی لازم از سه روز و سه شب در زمین باشم از ده نبنه ارده دام اجازه ویجه بکشین یعنی اویل گوره طبیعی عقیده خریستیانه ها عقیده من اوسا ها او تجاره نکت یبنه ارده بر رفعه الله ایلی یعنی خودی را کریه بر خوبه یعنی او دبین عیسی آتیه کشتن و پشتی آتیه دفن کرن پشتی سه روزا یعنی آتیه صلب کرن و پاشی آتیه دفن کرن و پشتی سه روزا ساغ بیه و چی آسمانه چگونه ممکن است کسی سه روز و سه شب در زمین باشد چرا انگیب چلونی ممکنه کسی که سه روز و سه شب در زمین باشد عرده دابه و دوباره اجار اکیدنه بیدار شود شیار بشه عرده دابه يعني بيت اشتكي عجيبه نوصل جل الخالق نوصل كلامي او همچن بزر بردلي انسان مي نشينه كلامي وي وكي بزري وكي بزري وكي طوغ ددلي انسان دا رودني ويشين دبه ارش مي خان بزري كلامي اورا اگر چخصا هر چی میخوان اگر چخصا خوازن بزری کلام اورا یعنی بزری وی کلام وی با عرفای سمی دیگر وان گیای یعنی بجعری از بین ببرن جورتی هر نجورتی راکل قادر نیسته او هو تو قادری وی هوای نید بجا وانش بی هوای رابطه میکنه یعنی دو خوازن وان خبردان وی جی وکا وان گیا به ایلاجا بکشن اما نکارن اره یعنی وان خبردانی ویه که وکی که بزره باشه قنجه بوان بوان خبردانی خوی بوان شته خوی پیسه که وکی وی گیای بجعریه کش قصد خوازن وان بویه هوای وان بکشن جی اما نکارن ویه نکارن ویش وطان تنه یعنی کارن ویه وان بزره وی جه مستلی انسان در جوانو مردی سیاریش جوانو اوی مروی ریرش آنجا را هم ترک گفتن وان جی وانجی ویدره ترک کرد و عده زیادی هم که میخواستن او را ملاقات کنن و جماره که زیده که هم میخواستن که وانجی یعنی ایدا یعنی ویسا وانجی دخواست که پیرا او را ملاقات کنن که پیرا ملاقات بکن به دنبال آنها دپی بی خورتی و بی مروه سیاریش برا افتادن او جی کتن رایه به کنار دریاچه رسیدن و گیشتن کلکا دریا چکی دریا بحره دریا چه بحره بچوک یکا گولوانه که 5000 نفر که 5000 انسان 5000 نفر مرد یعنی 5000 نفر مرد و به همراه تعداد زیادی زن و دگل عدد که زیده پیرک و کودک و زارو آنجا بودن نوی دری بودن عده دیگر جماره که دنه که از کلام او بهره می برده سینا و رزکی از اونم اما رزکی او کرد همه راست همه رزکی آتلامیش کرد همه اوان میرو جنا و زارو کتم مشغول خوردن نان و ماهی بودن مشغول خوردن نان و محسی بود نانو محسید خوار آنها به سه دسته تقسیم شده بودن به سه دسته آنها به سه قسمه تقسیم بودن یعنی بودن سه دسته سه پرچه و سه بلمه عده ای که فقط برای سیر شدن آمده بودن یعنی جماره که جوان انسان فقط بتنه برای سیر شدن جبو که اجل تیر ببن آماده بودن حاطبون یعنی صرف حاطبون که زکی اقتیر کن یعنی عده دیگر جماره که دنجی که از کلام او بهره می بردن بش خبردان
bir üstadi nasibe ki girtibun, yani nasib ki birbun, nasibe ki şkola elde keribun, ve derbare kelami o, ve de hakkı kelami vi da harf mizeden bu haber, yani kelamını bu haber dedan, adaki ki ev bu. Ve adayı sevim, adayı ıda doya, yani az seya, yani jumara seya, yani kısmı seya yani, ki adada şan bisyar kemter bu, bu jumara olan pır hendik bu, ve az yarani nezdiki o bu de, o juan hevali kun neziki vi bu. Anha evi adı seya meşgule pezirayi ez merdüm. Meşgule pezirayi, meşgule yani kabul kirine ez merdüm insana ve rehnemud anha o reynişandana van ra ber ühde daşten girtbun ühdahu girtbun üstiyebun. Yani ne kadar emek bile haberdin? Ya na bana yani ab'da edene meşgule kabul kirna insana bu yani insana kabul dikeren o karşılamış dikeren o rey bu an nişan dedan abi görevi yurtbun uhda xo yani vaki mesela tadi ana ambejin sofi gava kutşin mara şeyh aki şeyh ambejin bu an rabiat kene osa ija hene ki aslında bana karşılamış dikeren و تشتیب شیعه یعنی مثلا هنگ کی جوان هنگ تشتیب شیعه ایجاد تعلیماتی که داده او جوان را داد بیشن. وکا وکیل مکیل ما شیعه. وکی وکی یعنی گربلیه و داره هنگ. خلیفه هنگ وکیل هنگ او چیزی مرجع بودیم. یعنی وی وان وانا معنایی اوه یعنی آنها مشغول پذیرایی یعنی مشغول قبول کردن از مردم یعنی انسان قبول دکرن. یعنی وان یعنی که انسان دعوت نمودن وان قاشلا میشکنن وان قبول دکرن و راهنمود آنها را بر عهده داشتن و رای نشان دادن وان را گرتبون عهده خوی یعنی گرتبون سرملی خوی گرتبون اصیه خوی یعنی وان مشغول به قبول کردن و به ارشادی مرد از گیارش یعنی هنگ کش بو خوابه را مثلا آدمون اشتا خبردانی بی گوتنی بی فلانی بی بیوانی بی بیوان اشتا جی خبردان شورا مذاکرات کردند آرام خدا و هنگ کیجی گله وان اب وانا انسانی که ورن قاشلامش بکن او غیب وان نشان بدن چیستی که مثلا استاد بودیه وان راهنمایی وی یعنی وی وان تعلیمی وی وجوان ربی جنو و رین نشانی وان مردی سیاریش او مروی کریی و رش بو مردی باجگیر را به جوان نشان داد مروی کی که باجگیر بو یعنی vergi mergi ve bacet topkir nişanı xort bi xorti da. Ve idame dat o va devam kir. O yeki ev merve ki az ma'ruf terin bajgiran devleti is. Je meşhur terin bajgiran devleti. Yani ev yani vergi topke vergici ki meşhur. Tahsildar ki per yani et meşhur. Aynen. Ki goyi تطبیقه استاد اورا تطبیقه یعنی استاد اوی مروی هیپنوتیزم کرد تطبیقه وی هیپنوتیزم کریه هیپنوتیزم زانی نه مثلا هیپنوتیزم یعنی وقا وی سحر کریه چی وقا سحره یعنی وقا دکن وصاوی وشترمشت کن ایدن چه بیجه وکی وید کن یعنی جنا ایبارا ایبارا اینی دا فقی مکیا جالا کرد که ولت انت ایبلتیزم کن زم شاه کن چرا که شاهدان عینی میگویند چون که چما کجبر که اوه شاهد عینی یعنی اوه کبچه اوه خودیت نه میگویند دبیجن به او گفته دبی استاد یعنی جوی باجگیر را گوتیه بدنبال من بیا لپای من وره و او هم و اوجی به چون و چرا یعنی به قید و شرط به سوال و فلان مجذوب استاد شده بیا مجذوب استاد و بن دنبالش و پیوی برا افتاده است کتیاره جوان گفت یعنی به دیگران چیزی دیگری گفته است یعنی به جن کی دنه را تشته کی دنه گوتیه بله و بله مثلا به آن دو نفر برادر ماهیگیر گفته است مثلا بو بله یعنی او سایه به این که ها تشکیده نگوتیه مثلا بوان هر دو برایا محسی گرن و
an du nefer beraderi mahigir. Yani bu an her du beraderi ku mahsi girin, mahsi adı girin. Güft ez bu diye, az aqibi men biyayid, qay men verin. Ta can hayi merdum ra, ku hatta jbuk rahi insana ra, sayt kuniyim. Em rahi wan sayt kib. Veli an bajgir, hud mazhari iktidar, o cah talabi bude, او لكن او باشگیر او بخور مظهر اقتداری بود و جاه طلبی بود و یعنی طلب جاه و مقام و مرتبت گیر و با جمله ساده بیت جمله ساده یعنی بیت جمله یعنی کنو کرتو ساده جرا استاد جرا گو او را به دنبال خود کشانده است اوی کشانده پای خود یعنی اوان هر دیا ناتن Yani ben her bir mesih giranatın evliye de ne yok? Yani de be be an dün efer beraderi mahigir göftez ki ez akabe men bi ayit ta canhayi merdumra sayd kuni. Tamam. Mesela gotiye devcbe sayda kuberden le pay men veren emruhi insana sayd ke. O edin kaidin vana nahatine natine nabece. Nabece. Ama bir yerde ne yapıyor? Bir... E, fakat ev başgir hatiye. Başgir hatiye, tamam. Demek ki ona natne, ev ya hatiye. Ev ya hatiye. Tabii ki ev ya, mesela mezhar-ı iktidari bu. Yani mezhar-ı iktidar, yani güçlü bir kuvvet havi bu. Yani görevli bu taraf devleti var. O talib-i cav mansabı bu. Ev ya kete payvi, bir cümle sade. Ama vani dine... Ne, ev payı O tabi ki tüm makamı mansabı ki vantene bu, o lupay masiyat şu. Ve bu hemin cümleyi sade, o Rabbi Numan'ı hür kişende. Zahiren, üstad ancara hem ter güfte bu. Zahiren yani zahir da safiyat kir ki demek ki üstad ter kavuri zikir bu yani, jüve çüye bu, çü bu yani. Yani hatı lüve jivine de. Anha ev cuvanu uvi siyarişi ne umidane yani oha be umidi ez yaftane ustad jiddetine ustad yani be umud jiddetine ustad ve khane-i merdi siyariş raften çune mala vi merve kuriyi viraş yani vi merve viraşı kurar bi cuvani ray çun mala vi ve khane-i merdi siyariş raften çun yani çun mala vi ve şebra o şeve ve subh rasandan şeve giyandın yani صبي يعني شو أقول بدري بوران دلوان بدري دلوان صبي بو صبح سري صبي دوبارة جار كيدني برا افتادن إيسا كتن ري هر جا در كوچو بازار مي رفتن هر جي كو قوا كتشون كوچه كي يا بازار كي مي رفتن كتشون يعني كوچه يا بازار صحبت از استاد و تعاليمش بو دیدن که صحبت بحث استاد و بحث تعالیمی و اورتی وینه هم همه عجیبی و صح هم همه کی عجیب در شهر بود در باجر ده بود یعنی و ظاهرا استاد شب را در خانه باجگیران باجگیران و ظاهرا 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 که استاد شب را شب خون و شبی در خانه باجگیران مالا وان يعني استحسن دارا وان باشقيرا حشاها فحشا وفقراء وفقيرا بسر ميبرد درباس كدو شما فحشا سيلا؟ يعني وان جي بوان ده توبة كرن وان جي جوية ري خراب وان ده او كرين لوان نصيحة كفلان كان وان جوية ري دات خي مثلا تدي ده لبار نواش صوفيا ده تشتكي يوسا هي دبي مروه كي يعني شيخه كي شمالا يكا فاحشة شمالا هو الوي دري دمينا حتى الصبي سلس بي قوة دارت كي طبيب انا لي علاوة وفلان وبيوان عتاب وفلان بيوان تكن باشي بالا خد دني كي او جنكا هاني مثلا دوج بي تشتي بردا خد تتكي تستوري جيت برسن دبي ولا فاتية دبي يعني بي يعني بي طبيب دكو اوين بي يعني نبي دري دبي هاتية بي دري دبي شخرا او مثلا اول بدر الغوشكي سكنيا وحتى صبي عبادات كريا ودعاء كريا وفلان كريا ولا سرس بي اجر ابو ما بجي اذن من جبي شان التوبه كريا ومن زيدن بيتشتي بيشينا يعني جبوت شتي وصا نعم
ona andan oqtar jidik o az wantinim tövbet duman dum kirem. Andan oqtar peşavi halkı drakı simavi ya ona sana bu. Acib garib es in mert. Yani ev merif pardon. Beser bird جوان با خود میگفت به جوان شخلا کندی گند نگو عجیب غریب است این مرد یعنی این مرد عجیب غریب غریب عجب غریب است یعنی اه استاد نوسا یعنی دبک ما رو اواجی بخینه لگورا کو بیا ویرگل دانیه بر عجبه دبک عجب یعنی عجب بیا کلمه کی واش بو تعجب ده افاده کرن غریب است این مرد اما مرد غریبه یعنی چی غریبه من سیدال امرا بس دو زانی اجی مرد بجا عجب عجب غریب است یعنی عجب غریبه این مرد اوی مرده آن اما اتا اما اتا نیجا سر صعیفا اما اتا سر صعیفا پینجو دی دیا یا پینجو یکی پینجو دی دو پینجو دی دو اصابکم الله خیرین کسیرا امانت خدا پاتری و مالا